السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام سارے سرائیکی بھراواں، پی ٹی وی ماحول چینل آلیاں کوں سلام تھی ڳیا۔ کیا حال ہے سر تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اڄ اہم شخصیت ساݙے جیڑھا نا نال ہن پئے ساجد بھائی، تے اڄ انہاں نال حال حویلا کریسوں اساں، تاکہ جیڑھا نا ایں گندم دے بارے اڄ تاکہ سارا حال حویلا کریسوں کہ تاکہ بھئی کتنی اوسط ہے، کیا ماحول ہے، ایکوں گندم کوں کتنی دیر ہے پئی، تیار ہے یا حالی دیر ہے پئی۔ باقی ایندے نال حوالہ کریسوں۔ تے باقی تمام دوست ساݙے جیڑھا نا ایں پیج کوں لائک کریسن تے کمنٹس وی کریسن، ساکوں ݙسیسن کہ تو ساݙی ویڈیو کیویں لڳی ہے تہاکوں۔ اے اساں ہݨ کرینے آں گپ شپ انہاں نال کہ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک؟ سائیں، اللہ دی کرم نوازی ہے، بہترین۔ سر، اے جیڑھا نا گندم دی چوکھی دیر ہے حالی، کتنے ݙینہہ دیر ہے، باقی تیار ہے یا کیا سسٹم ہے؟ ساکوں ایندا حوالہ ݙیسو سر۔ اڄ سائیں 1 مارچ ہے پئی۔ صحیح ہے۔ تے کل انشاءاللہ 2 مارچ کنے اساں ایندی کٹائی شروع کریسوں۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ تے الحمدللہ پچھلے ݙو ترے سالاں دی نسبت ایں سال اچھی گندم دی فصل ہے پئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لیکن او روٹین مطابق جیویں پہلے ساکوں بارشاں جیڑھا نا آ ویندن نا، صحیح ہے۔ گندم تیاری دے موقع دے تے ایں سال وی ہوں موقع دے اتے آ ڳن بارشاں۔ صحیح ہے، ماشاءاللہ۔ ڈھیر کسان بھراواں دے کیتے مسائل دا بݨے پئے نی شاید ہے۔ صحیح ہے۔ تے ول اللہ خیر کریسی، جیڑھا رزق انہیں ساݙا لکھے او ساکوں ݙیسی۔ صحیح ہے۔ تے اصل چیز دا اے نا سائیں، ساݙیاں کوتاہیاں، ساݙیاں غلطیاں۔ جی۔ جݙݨ کسان ایندے وچ صحیح نظام نال نہیں پورا اتر سڳدا تاں ول اللہ دی طرفوں ساݙے اتے اے مسائل آ ویندن۔ اے مسائل آ ویندن، عذاب آ ویندن، عذاب بݨ کے آ ویندن۔ تے اگر کسان بھرا جیڑھا نا سائیں اپݨے فصل دے وچ بہترین صاف ستھرا اپݨا نقد خرچہ کرن، سود دے کنے بچن۔ بالکل۔ اسلامی طریقے دے مطابق اگر کاشت کرن تاں انشاءاللہ اے منافع بخش فصل ہے پئی۔ ایندے وچ جیڑھا نا ساݙے بھراواں کوں مسائل کائنا پیدا تھیسن۔ بالکل، مین چیز اے کہ ٻہوں اچھی ڳالھ تساں اے کریندے پئے وے، جیڑھی مطلب آہدے پئے وے کہ سود توں بچو۔ سود توں بچو۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا کہ سود ہک ایہو جہی لعنت شے ہے کہ اللہ تے اللہ دے رسول دے خلاف اعلان جنگ ہے۔ جنگ۔ ول کون اللہ تے اللہ دے رسول کولوں جنگ جیت سڳے؟ ہاں، ساݙے بھراواں کوں اے شے سمجھݨی چاہیدی ہے، کاشتکاراں کوں سوچݨی چاہیدی ہے کہ ایندے کنے کاشتکاری نہ کرن، بالکل ہی نہ کرن۔ او کہانی ول وارے اچ ہے، اگر سود دے اتے چا کے ایندے تے خرچ کرن تے ولا اے کاشتکاری کرن تاں اوندا کوئی فائدہ کائنی، دنیا تے ناکامی ہے، اوں دنیا تے ناکامی ہے۔ ہاں، بالکل، آخرت ہی تباہ، اے دنیا وی تباہ۔ تاں ایں واسطے میں اپݨے بھراواں کوں آکھساں کہ حلال طریقے دی کاشتکاری کرو، تاکہ اللہ تعالیٰ دی طرفوں ایندے تے مدد پووے تے تہاݙی جیڑھا نا فصل اچھی توں اچھی تھیوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں اچھی ڳالھ کریندے پئے وے۔ سر، اوں توں بعد سر میں آہدا پیاں کہ اے تہاݙی جیڑھی گندم ہے پئی، گندم ماشاءاللہ تیار ہوسی، ایکوں چوکھی ایوریج آندی پئی ہے، کیا ایکڑ دی ایوریج آندی پئی ہے؟ ایں پھیری ماشاءاللہ ایہو وی تھئی ہے، مطلب بارش وی تھئی ہے، تے اوندے بعد وی ایندی کیا اوسط آندی پئی ہے؟ مطلب اوسط ایں پھیری اچھی ہے یا غلط ہے پئی؟ اے سائیں پہلے دی نسبت دا الحمدللہ ایں سال اساں ہݨ انہاں کوں ݙٹھے، اپݨا سٹا ایندا مکول کے اساں ݙٹھے نا سائیں، ساکوں 70 توں 75، 80، 82 داݨا ایندے وچ معلوم تھیندا پئے۔ صحیح ہے۔ جیڑھا کہ عام روٹین 45، 48 ہوندا ہئی۔ صحیح ہے۔ تاں امید ہے کہ ایں طریقے نال نا اے 26 مݨ، 28 مݨ آ ویسی وگھے دی۔ 26 مݨ، 28 مݨ ایکڑ دی آ ویسی۔ 52 توں 55 مݨ ایکڑ تک تقریباً چلی ویسی۔ صحیح ہے۔ ماشاءاللہ، ہݨ ساکوں تساں ایندا داݨا یا ایندا سٹا ساکوں مکول کے ݙکھیسو کہ جیڑھا نا تاں ساکوں پتہ لڳے بھئی کتنا داݨا موٹا ہے پیا تے کیا نظام ہے پیا انہاں دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ، ماشاءاللہ، کمال سر، کمال۔ بالکل وی داݨا ہی ماشاءاللہ موٹا ہے پیا، بالکل۔ تے واقعی ایں چیز دا واقعی نظام ہے پیا، ماشاءاللہ۔